السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کنے حاضر تھئے ہیں۔ ایں ݙوہڑے دی فرمائش کیتی ہے ساݙے چینل تے اسما خان نے کمنٹ کر کے، آہدن، جیڑھا ٹردیں تیں تصویر ݙتی۔ یہ شاکر کی ہے پوئٹری، کیا یہ سینڈ کریں گے پلیز؟ اسما خان، تہاݙی فرمائش کوں پورا کریندے پئے ہیں۔ شاکر شجاع آبادی صاحب دا کلام ہے سئیں، تہاݙی خدمت وچ پیش کریندے ہیں، سݨسو، دوستیں نال وی شیئر کریسو۔ شاکر صاحب فرمیندن سئیں، جیڑھی ٹردیاں تیں تصویر ݙتی، اوہا اڄ تصویر ونڄائی ٻیٹھاں۔ جیڑھی ٹردیاں تیں تصویر ݙتی، اوہا اڄ تصویر ونڄائی ٻیٹھاں۔ جیڑھے نقش لوائے ہنی پیراں دے، جیڑھے نقش لوائے ہنی پیراں دے، اوہے چم چم یار مٹائی ٻیٹھاں۔ آ ݙیکھ تاں سہی تیݙے ہجر دے وچ، کیہاں کملا حال بݨائی ٻیٹھاں۔ ہے عمر 18 سال اڄاں، ہے عمر 18 سال اڄاں، میں ٹیک دیوار دی لائی ٻیٹھاں۔ اسما خان، تہاݙی فرمائش کوں اساں پورا کر ݙتے۔ دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔